دستور دے دا والے والے سو بے مطلب آجا تلاس نور کبینا راشد ازر حال در توایم دا والے والے نا تر سیار میں پزڑ گیرا کھڑل دا ہونا سے سزا رکھنا دا والے والے دسوانی عمر اس پہ غم کے تیرا عمر میں کم غم نہ زیادی دا والے والے قسم کو خودے چھے ہر ماخام میں جڑوی کسل تسلی ورکم دا ولے ولے لاسنا وطلی جانان بیا کل رازینا وشتون پکے اسے گی خڑ خیبر لبرازے اشنا دڑی جی خانی و ماز دیگر لبرازے پشتون پکے اسے گی خڑ خیبر لبرازے اشنا دردی جی خانیو ماز دیگر لبرازے اشنا دردی جی خانیو ماز دیگر لبرازے دے حیرانیم دا والے والے
غنڈے پہ علاقہ کے دا ولے ولے شفیق نصر تا سپیشلی سلام کوام ارمان سوانی پسے فکار دا دا ولے ولے کمکل خلق دا ڈالر ارمان کوی آزادی نارے وہی نا فضل میں تورے پیارے راشی دا ولے ولے چیدہ تور خمزن زیر تڑلے ہوئی ناما پشتون پکے اسے گی خڑ خیبر لبرازے اشنا دا ڈی جی خانی و ماز دیگر لبرازے پشتون پکے اسے گی خڑ خیبر لبرازے اشنا دا ڈی جی خانی و ماز دیگر لبرازے اشنا دا ڈی جی خانی و ماز دیگر لبرازے پکلی بیان در زمان داستا پکلی